اڄ بندو ناخوش آ. هي ڪم منهنجي زندگي ۾ نه ٿيو. هي ڳالهه مان ڪرڻ چاهيان پيو مان کان نه ٿي. هي شيء منهنجي هٿ ۾ هئي پوء به منهنجي هٿ کان نڪري وئي ڪيئن؟ اڄڪلهه ڇا آهي نه ايڏي تيز رفتار ۾ اسان ڀڄون ٿا نه. بس هر ڪنهن جو هڪ گول ٺهيل آ بس ان کي اچيو ڪرڻو آ مان کي حاصل ڪرڻي آ اها شيء پوء جي اها نه ٿي ٿئي قسمت ۾ ناهي نه ٿي ملي جيڪي شيء چاهيون ٿا پوء ڇا آهي ويراڳ اچي ويندو اندر ۾ ڇو نه ٿي ايڏيون ارداسان ڪيون گرو کي نه ٻڌائين ساڌ سنگت جي ياد رکو ٻار ننڍڙو هجي نه ان جي مرضي هوندي آ مان باهه ۾ هٿ وجهان مان کيڏان، ماء پيء نه وجهڻ ڏيندا آهن هٿ پري ڪري وردا آهن. ڇو جو ماء پيء کي خبر هوندي آهي ان سان تنهنجو نقصان ٿيندو، هٿ سڙي پوندو. جي ماء پيء نه روڪين نه هٿ ساڙي به وجهي وڏو ٿي چوندو پوء ننڍي مان هٿ وجهان پيو باهه ۾ مان کي روڪيو به ڇو نه. هي به اهو ئي ڪم آ اسان سان. اڄ اسان اها شيء حاصل ڪرڻ چاهيون ٿا جيڪي اسان جي قسمت ۾ ناهي، جيڪي اسان جي ڀلي ۾ ناهي. پر جي اها نه ٿي ملي، حالي ته ميار ڏيون ٿا پر ياد رکجو جي اها شيء زبردستي وٺي به ورتي سي نه پوء زور گهري شيء تڪليف ئي ڏيندي آهي هميشه. پوء اڳتي هلي گرو کي ئي ميار هوندي. پوء مان ته غلط ڪيان پيو، گرو مان کي نه روڪي سگهي پيو. تڏهن ستگر چئي ٿو بندا پنهنجي ڇڏ. پار برهم پرميسر ستگر آپي ڪرڻي هار. سڀ ڪجهه ڪرڻ ڪرائڻ وارو اهو ئي آهي. جيڪو تنهنجي زندگي ۾ ٿئي ٿو اهو ئي ڪرائي ٿو، جيڪو نه ٿو ٿئي ان کي به اهو ئي روڪي ٿو. تون ڪجهه نه ٿو ڪري سگهين. وري ستگر چين ٿا، چرن ڌوڙ تيري سيوڪ مانگي، تيري درشن ڪو بلهارا. داتا ڪجهه به نه گهرندم. واحد تنهنجي چرنن جي ڌوڙ آهي جنهن مان ڪوئي نقصان مان کي ناهي ملڻو. جنهن سان منهنجي ڪرمن جون الٽيون لڪيران به سڌيون ٿي وينديون. تڏهن ستگر چين ٿا، پاتشاهه! تنهنجي چرنن جي ڌوڙ تنهنجو سيوڪ توکون گهري ٿو، تيري درشن ڪو بلهارا. ياد رکو ساڌ سنگت جي، جي هفتي ۾ به هڪ ڏينهن تي سنگت ڪٺي ٿي ڪري ويهو ٿا نه گڏ. آخري ۾ ستگر ڇا چين ٿا؟ تهان بيڪنٺ جنهن ڪيرتن تيرا، تون آپي سرڌالائين. ڪير چوندو آ نرڪ، ڪير چوندو آ سورڳ، ڪير چوندو آ هتي چڱا ڪم ڪر مٿي سورڳ ۾ ويندين، هتي ماڙا ڪم ڪندين نرڪ ڀوڳڻو پوندي. او صاحب ته چين ٿا ڪون نرڪ ڪيا سرڳ ويچارا سنتن دوئو راڌي. ڇا نرڪ آ ڇا سرڳ آ، جي چڱا ڪم ڪرين ٿو پنهنجي زندگي سورڳ بڻائين ٿو نه سورڳ به هتي ئي ٿي، جي ماڙي ڪمن ۾ وياڪل ٿي ڪري ان ۾ کپت ٿي ڪري جهڙي مهل پاڻ کي وڃائي ڇڏيندو پوء نرڪ به اتي ئي ڀوڳڻو آهي مٿي ڪجهه به ناهي. تڏهن ستگر چين ٿا چرن ڌوڙ تيري سيوڪ مانگي تيري درشن ڪو بلهارا داتا تنهنجي چرنن تون تنهنجي درشنن تون بلهار وڃان. وري صاحب چين ٿا ڀاڻي کي ڪيئن مڃڻو آهي ڇو جو هاڻي شهادت جا ڏينهن گذريا آهن. گرو ارجن ديو مهاراج جيون ڪو مٿي ڀاڻو ڪيئن مڃبو آهي ڪوئي نٿو بيان ڪري سگهي. هڪ هڪ ڳالهه تي، هڪ هڪ پل ۾، هڪ هڪ زندگي جي هڪ هڪ موڙ تي ستگر ڀاڻو مڃي ڏيکايو ڪي پيارا صرف چوان نه ٿو، ستگر صرف لکيو ناهي ميري رام رائي جيون راکي تيون رهيئي ڪري به ڏيکايو. جي ستگر کي تخت تي ويهائي سنگهاسن تي ويهائي سنگت چور ڪري ٿي پوء به شڪرانا ڪرين ٿا، جي تتي توي تي ويهائي تتي ريت مٿون هارين ٿا پوء به ستگر اولاما ناهن ڏنا. پوء به اهو ئي چئو آ ميري رام رائي جيون راکي تيون رهيئي داتا جيئن توکي وڻي تون رک مان اونئين ئي رهندو. تد ڀاوي تان نام جپاوي سک تيرا دتا لهيئي. توکي وڻندو بادشاهه تڏهن تون نام جپائين ٿو. نه ته ساڌ سنگ جي پوري ڪنڌڪوٽ ۾ گهڻا گهر آهن. منهنجي اندازي سان ته 5-6 هزار پنهنجي ڪميونٽي جا گهر آهن. هتي گهڻي سنگت ويٺي آهي. پٿرن جي راهه تي وڃو نه گهڻي رش ملندي آهي. پٿر گهڻا ملندا آهن روڊ تي. هيرا ڳولڻ نڪرو نه تمام گهٽ ملندا آهن. جيڪي سنگت پهچي ٿي نه ياد رکو هيرن وانگر ستگر چڻي ڪري توهان کي پنهنجي دربار ۾ ويهايو آهي. نه ته عام اسان جا گهر ني اسان جي گهر به اهو ئي ايندو آهي جنهن کي اسان پاڻ سڏ ڪيون.